من نزانتگ ات کہ پرچا دل ءِ آس مرمرانے کہ چو کورما جگر جا۔ السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، چو شما تمنیل سرا دی تو ویڈیو شروعات ءَ دی، مرچی مئے ویڈیو استاد سلیم بلوچ ءِ یک وائرل ویڈیوے سرا ایں۔ مہروان چاروکاں، بلوچی موسیقی تہا استاد سلیم بلوچ ءَ کسانیں مدتی تہا وتی واسطہ یک مزنیں نامے کشتگ۔ مہروان چاروکاں، سلیم بلوچ باز جوانیں گشندہ ءِ و آئی ءِ یوٹیوب چینل ہم استیں۔ مہروان چاروکاں، سلیم بلوچ ءَ اگہ شما چاہنے والا ایں گڑا ویڈیو ءَ یک لائک الم بکنیں۔ گلیں چاروکاں، نوں ما شمارا تیوگا بیائیں پیش داریں سلیم بلوچ ءِ اے ویڈیو ءَ، باز وشیں ویڈیوے۔ اے ویڈیو ءِ آخر ءَ بچاریں کہ سلیم بلوچ یک وتی پیغامی تہا چے گوشگا ایں۔ الم بچاریں، مئے چینل ءَ سبسکرائب بکنیں، ویڈیو ءَ لائک بکنیں، شیئر بکنیں۔ ہر کجا ایں وش و وشحال باتیں، وشیاں نود شمے سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔ من نزانتگ ات کہ پرچا دل ءِ آس مرمرانے کہ چو کورما جگر جا اوں ہناگا بن گرانے۔ من نزانتگ ات کہ پرچا دل ءِ آس مرمرانے۔ داؤ چار گال مرچی نودانی چادرا بند۔ داؤ چار گال مرچی نودانی چادرا بند۔ پدا درگوشانی دیوان پہ تئی لچہاں زرانے۔